مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ شرمنداں اگاں ما بلوچستان ءِ راجدپتر ءِ سرا چمشانکے بدیاں، گڑا مارا گندگ کیت انت کہ ہما وہداں کہ بلوچستان بوتہ، گڑا بلوچستان ءِ کش ءُ پہنادیں ملکاں اگاں ما بچاراں، گڑا بلاہ بلاہیں ریاست بوتگاں۔ چوش کہ ما افغانستان ءَ بچاراں یا کہ پرشیا ءَ بچاراں یا کہ ہندوستان ءِ وڑیں ریاست بوتگ کہ آیانی ہواری ءَ بلوچستان ءَ سروائیو کرتہ اور وتی جہت ءَ، بلوچ ءِ جہت ءَ یک اسٹیٹے ءُ ملکے ءِ حوالہ ءَ زندگ بوتگ ءُ جہان ءِ نقشے ءِ تہا۔ وہدے کہ برطانیہ ءِ فرنگانی راج بو، آیاں آہت، گڑا آیاں یک کارے ہمے کو، بزاں ڈیوائیڈ اینڈ رول، بزاں بہر ءُ بانگ ءِ پالیسی ءِ سرا کہ آیاں وتی کار شروع کو، گڑا آیاں یک کارے ہمے کو کہ بلوچاناں یا بلوچستان ءَ را سے جاگہ ءَ بہر کو۔ چہ ڈیورنڈ لائن ءَ چہ بگر یا کہ گولڈ سمتھ ءِ لکیر ءَ چہ ما اگاں بزوراں، گڑا بلوچانی ہما زندگی کہ یکے دومی ءَ چہ سست ءُ جدا جدا بوتاں، یکے افغانستان ءَ اور یکے ایران ءَ اور لہتے پاکستان ءَ، کہ ہما زمینی حوالہ کہ اے جدا بوتاں، گڑا ایشانی سرا چونیں اور چہ رنگیں اثر کپتگ ءَ۔ انچوش کہ ما زاناں کہ بگنداں گڑا بلوچانی نزوری ہمے تاریخ ءَ یا کہ ہمے زمانگ ءَ یا ہمے کرن ءَ چہ بندات بوت ءُ شروع بوتاں۔ اے انچوش بلوچ چہ وتا سست ءُ دور بوتاں کہ سور ءُ سانگ اور ہمراہداری ءُ رشتہ ءُ یکے دومی ءِ رئیگ ءُ آہگ وتی جاگہ ءَ، بلے سیاسی حوالے ءَ، جغرافی حوالے ءَ، بزنس ءِ حوالے ءَ، لبزانکی حوالے ءَ ما یکے دومی ءَ چہ انچوش دوراں کہ یکے دومی ءِ زبان ءَ پہمت ءُ پوہ بوت نہ کناں۔ ہمے وڑا کہ ایران ءِ بلوچستان ءِ تہا یا کہ ایرانی قبضہ ءِ بلوچستان ءَ فارسی ئیں بلوچی زبان ءَ ورگ ءَ انت اور بلوچانی جاگہ ءُ علاقہاناں گار ءُ گمسار کنگ ءَ انت۔ گڑا دومی نیمگ ءَ بلوچستان ءِ تہا ما چاراں کہ پاکستان ءِ تہا اردو اور ایندگہ پنجابی زباناں بلوچی زبان ءِ جاگہ گتہ۔ بلے یک قومے بلوچانی یک بہرے کہ افغانستان ءَ نشتہ، مرچی ما گپ کناں افغانستان ءِ بلوچانی سرا کہ آیا افغانستان ءِ بلوچ گوں بلوچستان ءِ وڑیں یا کہ ایران ءِ بلوچانی وڑا زندگی کنگ ءَ یا کمو گہتراں؟ اے بابت ءَ، آیانی زندگی ءِ بابت ءَ، آیانی چاگردی حالانی بابت ءَ، آیانی لبزانکی کارانی بابت ءَ مرچی مارا سرپدی داں مئے دیدگیں سنگتے، واجہ مئے جوانیں نبشتہ کارے، یک احوالکارے، واجہ سماجی بلوچ کہ مئے لبزانکی ہواری ءَ کار ءُ کرداں اور دومی ایش صحافتی اور احوالکارانی حوالے ءَ آئی یک جوانیں کردے۔ منتواراں واجہ سماجی بلوچ کہ شما مرچی آہتے مئے تران مراگش ءَ۔ واجہ سلام پہ شما و سلام پہ گدان ٹی وی ءِ مچیں عزیز و عزتمندیں چاروکاں۔ سلامت بات ئے واجہ، ما ترا جست کناں افغانستان ءِ بلوچانی دود ءُ ربیدگی، زندی، سیاسی یا کہ چاگردی جاور حالانی سرا کہ آیانی زندگی ءُ زندمان ءِ تب اور دود اور آیانی چکاس یا دیمپانی گوں چے ڈول انت، چے رنگیں آسائش ءُ مشکلات اور آسودگیاں گوں ہوار انت۔ بلے تو مارا بندات ءَ گوشت کن ئے کہ اود ءَ افغانستان ءِ بلوچانی کساس تعداد چیکس انت اور آ کجام کجام علاقہانی تہ ءَ، جاگہانی تہ ءَ جہمنند انت؟ او اے سوج ءِ پسو ءَ کہ بہ اوگانستان ءَ گیشترکی بلوچ بہ کجا آباد ہستنت، چینکس ہستنت و اے سوج ءِ بابت ءَ عرض منی ایش انت کہ بلوچانی گیشتریں مردم بلوچ زبان بہ نیمروز زندگی ءَ کننت۔ نیمروز ءِ مردم ءَ گوشنت کہ تقریباً 80 درصدی ہمے اشک و اشک ءَ بلوچ زبان ہستنت، بلوچ ہستنت، گرچہ پیسر ءَ 100 درصد بلوچ بوتگ انت، نہ دگہ قومے نہ بوتہ۔ نیمروزی تہا مچیں قومے کہ بہ بلوچستان ءِ تہا ہستنت، شہ مچیں قوم و ٹکرانی تہا نیمروزی تہا بلوچ آباد ہستنت۔ مچیں قومان کہ من گوشین ایشانی تہا چہ بلوچ و چہ براہوئی و بلوچ و براہوئیانی مچیں پیسرا حضور دارنت۔ گڑا باش نیمروزی ولایت ءَ عرض ایش انت کہ نیمروزی پاناد ءِ ولایت کہ فرہ ءِ ولایت انت کہ ماں تاریخ تصفیہ فرہ و نیمروز یک ولایتے بوتگ انت۔ گاہے ہر دوکین ولایتانی مرکز فرہ بوتہ و گاہے اے ولایتانی مرکز چخانسور بوتہ، نیمروزی چخانسور بوتہ۔ گڑا ادا مردم بلوچ باز بلوچ زبانین ہستنت۔ و بعد شہ ایشان عرض کنیں کہ بلوچ بہ ہلمند باز ہستنت کہ ہلمند نیمروز و مزنیں بلوچستان ءِ نیام ءَ انت۔ و ہلمندی مردم گیشترکی مچ بلوچ بوتگ انت، ولے گوں اوگانین حکومت ءِ ہما تمرکز ءَ بہ کندہار، پشتو ءِ زبان ہلمندی مردمانی سرا گیشتر تاثیر پرینتئی و ہلمندی مردمانی زبان ءَ گیشترکی پشتو کرتئی۔ تو ہمے گڈی وہدان منی ارتباط گوں سنگتان فیس بوکی ہستی، من سوج گوج کنی شہ آوان، آوان گوشنت کہ بہ ہلمندی ولایت ءِ تہا پنچ قوم مزنین ہستن کہ شہ پنچین قومان سئے قوم مئے پشتونین براس ہستنت، نورزئی ہستنت و بارکزئی ہستنت و دگہ متفرقین قوم ہستنت، اسحاق زئی ہستنت۔ بلے دو مزنین قوم بہ ہلمندی تہا مئے ہمے بلوچانی پسرند ہستنت و مئے ہما براہوئی زبانیں براسانی پسرند ہستنت۔ بلے ایشانی سرا ہم ہما براہوئی، عرض کنی کہ پشتو ءِ زبان ءِ سیاہگ باز کپتئی۔ چیا کہ اگہ تاریخ ءَ بچارن، کندہار اوگانستان ءِ اولی ہما دارالحکومہ بوتئی و پشتونانی مرکز بوتہ و پشتونان ءَ شہ کوہ سلیمان انگو آنگوراں باز آورتگ انت، جاہ داتگ انت ہما 400 500 سال پیسر ءَ۔ گڑا مئے بلوچ و براہوئیانی زبان ءِ سرا تاثیر اشتہ۔ مئے بلوچ و براہوئی این قوم ہر دوکین بہ ہلمند گیشترکی پشتو ہبر دینت، ولے انگت ہم براہوئی و پشتو، براہوئی و بلوچی اودا زندگ انت و مردم بے زبانان جاہے جاہے ہبر دینت۔ تو چی گوشے کہ اودا انو بلوچانی ہمے زندگی کہ ہستیں اودا، اے ایشانی ہما اسٹیٹس یا معیار چی ایں بلوچ یا اے افغانستان ءَ وتی بلوچستان ءِ زمین سرپد باں یا کہ ایز اے مہاجر اودا زندگ ایں، یک مہاجرانہ زندگی ایشانی؟ جی واجہ، اوگانستان بلوچانی تاریخی ملک انت۔ اگہ تاریخ تچکی ءَ بچارن، دیما شہ ایشی کہ بہ اوگانستان ءَ دگہ قوم بیاینت، بلوچ اودا بوتگ انت۔ و بلوچ، ما و گندن کہ اوگانستان نزیکیں سرزمین انت گوں بلوچستان ءَ و بلوچ ہم مزنیں قومے بوتگ انت تاریخ تچکی ءَ۔ و مزنی ءَ بلوچی ءَ ادنا شاہد و شہود مئے ہمیش انت کہ تاریخ تچکی ءَ باز مزنیں قوم بوتگ انت کہ مرچی آہانی نام نہ انت۔ مزنیں قوم تاریخ تچکی ءَ مئے ہمے حدود و جغرافیہ ءِ تہا بوتگ انت کہ تو بچار کہ گوشہ شہ دوریں زمانگان فکر کنن کہ سغدی بوتگ انت، لیدی بوتگ انت، عرض کنیں کہ سامانی بوتگ انت، آسوری بوتگ انت، مزنیں قوم بوتگ انت، سکائی بوتگ انت، کیانی بوتگ انت، ٹوئین نام انت، ٹوئین سلسلہ و بادشاہی بوتگ انت، چشان ہچی نہ انت۔ جی، و جی۔ ولے بلوچ انگت زندگ انت۔ گڑا معلوم انت کہ بلوچ مزنیں قومے بوتگ، تنیگا ایشی مقاومتی کرتہ و انگت زندگ انت۔ گڑا آ پیسر زمانہ کہ مرزی و جغرافیہ دنیا تہا نہ بوتہ، ہر کسا واکی وسی بوتہ، ہر جا شتہ و اودنا آباتیں زمینانا آئی قبضہ کرتہ و دا زندگی کرتہ و پہوالی و مالداری و کشارگری کرتہ۔ جی، جی۔ گڑا بلوچ ہم ہر جا شتگ انت۔ بلوچ اے اوگانستان سرزمین کہ من گوشین، اے اوگانستان سرزمین گوں مرچی بلوچستان ہمگرنچ باز نزدیک انت۔ گڑا اے اوگانستان کہ بوتہ بلوچانی ہما ذاتی ملک بوتہ و بلوچ اے اوگانستان بومی سرزمین انت و اے کہ مرچی اوگانستان 34 ولایت تہا بلوچ را حضور دارنت و زندگی کننت، ایش مرچی باندا نہ انت، اے مہاجر اودا نہ انت، اے مرچی زیکین ہبرے نہ انت کہ شتہ بنت اودا مہاجرت کرتہ بنت، بلکہ ہزاران سال انت کہ بلوچ ہمدنا بوتگ انت و اے ملک ءَ وتی سرزمین زانتگ انت و من پہ جرأت و پہ ایمانداری گوشت کنیں کہ بازیں قومے بوتگ انت کہ رند ءَ آتگ انت، بلے بلوچ ہزاران سال دیما ادا بوتگ انت و ہست انت۔ بلوچ ما و گندن کہ بلوچانی گیشترکی مرچیگیں نفوس و جمعیت بہ نیمروز انت و فرہ و کندہار و ہرات انت۔ بلے ما گندن کہ گیشترکی بلوچانی جمعیت بہ دگہ جاگہان ہم ہستی۔ مثلاً بہ اوگانستان برز کشان، اوگانستان ہراتی ولایت کہ انچو بگر کہ شروع بی شہ ایران خراسان ءَ، شہ سرخس و شہ معدن ءَ، انچو شہ کئی ای کش انچو شہ روت وتا بہ اوگانستان برز مشرق دمگ ءَ کہ ہما کوہستان ہستنت، کوہستان پامیر ہستنت، اے سرحدانی سرا مچیں جاہ بلوچ ہستنت و بلوچ بہ خراسانی تا خراسانی دری ہبر دینت، بلوچ بہ مرغوی تا بلوچ پشتو ہبر دینت، بلوچی ہم ہبر دینت، بہ ہراتی تا ہم بلوچ بلوچی ہم ہبر دینت، ولی گیشترکی لہجہ اش ہما خراسانی دری انت۔ بلے بہ باغی تا ہم بلوچ ہست انت۔ ہاں، دومی نیمگا اگہ بچارے کہ تو ہمے گپا تو گوشگا کہ بلوچ آنی وتی زمین سرپد باں یا کہ مہاجر نہ آں۔ گڑا تو ہمے افغان وار ءَ چہ بعد اگاں بچارے، افغان جنگ ءَ چہ بعد ایشی تو اگاں ہرچی کس کہ افغانستان ءَ وتی قوم کہ ہستاں اودا کہ تو تعداد کساس ءِ حوالہ ءَ مزنیں قوم ءَ فرض کا پشتون ءَ کہ تاجک ءَ ایدگہ بلوچ ءَ گوں دیم پہ دیم بکن ئے، گڑا تنیگہ سی تک ہچ چشیں چیزے نہ گندگ ءَ کہ بلوچاناں وتی سروائیو کنگ ءِ خاطر ءَ یا زندگ کنگ ءِ خاطر ءَ چشیں سیاسی پارٹی بلوچانی وتی افغانستان ءَ جوڑ نہ بوتہ، ایشی وجہ چی انت؟ واجہ، مردم ہما چیزے جہدا کنت کہ آئرا مہ داریت، بلے بلوچ اے ملکا وتی مادری ملک زانتگ انت و کوشست نہ کرتگ انت کہ اے ملکئے تہا دگہ کسانیں ملکے جوڑ کننت۔ بلوچ ہمے ملکئے بومین مردم ہستنت و پدا بلوچ گوں ہمے اوگانستانئے راج و السا پاک ایشان گون ہستنت۔ مثلاً بلوچ بہ جاہے کہ اودنا پشتون زبان انت، بلوچ پشتو ہبر دئینت۔ ما اوگانستان ءِ تچکیا بلوچ گوں تمام اوگانستان ءِ پرشت و پروشان ہور بوتگ انت، گون بوتگ انت، گوں جیڑہان، گوں جنگان، گوں فتح و نصرتان ما او گوشن۔ گڑا بے گڈین 40 سال ہم اگر ما انچو نظر شانک دئین، مئے بلوچ اے کہ شہ وتا گل جتائیں نداشتہ انت، گڑا ایشی ہما مسترین ایشی گواہ ہمیش انت کہ مئے بلوچ، مئے ازبک و ترکمن تباریں بلوچ گوں شمال اوگانستان ءَ گوں جنبش ملی اسلامی ءَ گون بوتگ انت کہ واجہ ہما مارشال دوستمی چترے چیرا بوتگ انت۔ گوں ہما ملی جنبگ و حزبان بوتگ انت، یعنی وتا جتائیں قومے نہ زانتگ انت، ہر کجامی کہ بوتگ انت، گوں ہما ملی جنبگان داخلی انان اوگانستانیان ہور بوتگ انت و جہدا دیما برتگ انت۔ بلوچانی باز چشیں نمائندہ بلوچانی ہا اسمبلی ءِ تہا، ہنینیں زمانگ ءِ گوستگیں پارٹیانی تہا ایشانی تہا کہ چو زانگ بہ یک مزنیں تعدادے کسان ہنچو حد تک۔ بلوچ واجہ، اوگانستان ءِ تاریخ ءِ تچکی ءِ تہا بلوچ بوتگ انت، چہ ہما امیر عبدالرحمن خان ءِ وخت ءَ بگر بہ تا انچو گوشن احمد شاہ بابا یا و تا امان اللہ خان ءِ درگت ءَ و ظاہر شاہ یا و تا ہمے حکومتان چپی و راستینان بلوچ دائم بوتگ انت و صلاحیت ہم کم و گیش داشتگ انت، بلے مرچی اودنا نوکیں دیموکراسی کہ اوگانستان ءِ تہا حاکم انت، مئے نمائندگ اودنا ہست انت۔ شریفیں مردمان، بزرگیں مردم ہست انت۔ واجہ سناتور صاحب محمد نادر خان بلوچ ہستی، مئے باز زانتکاریں گوارے ہستی، بی بی فریدہ بلوچ ہستی اودنا۔ بلے ایش انت کہ انونین حکومت کہ اوگانستان ءَ جوڑ بوتہ یا جوڑینتگ بوتگ، اے حکومت نزورین حکومت، اے حکومت ءَ تو زانے کہ اے حکومت کہ اے مہار انت، تو اشترے مہار انت، بلے اشترے مہار یک بیلانکے دستا انت، بلے مئے حکومت ءِ مہار ادنا دگہ ملکانی دستا انت کہ گیشتر کی ادنا ہمسایگ ادنا رول مزنیں گوازی ءَ کننت۔ ادنا ایران ءِ حکومت دست داریت، چیا کہ ایران ءِ حکومت بہ اوگانستان ءِ جہاد ءِ درگتان سپورٹ کرتہ مجاہدان ءَ و انم بازین مردمے کہ جہادین کہ بہ حکومت ءِ تہا ہستنت، آہان شہ ایران ءَ امر و دستور ءَ گرنت و بازین دگہ کہ ما گندن، مجاہدے کہ پاکستان ءَ بوتگ انت و انو بہ حکومت ءِ تہا ہستنت، ایشان تو گندئے کہ حکومت اسرارے نہ داریت۔ اسرار ہمے دکین ہمپلین ملکانی دستا انت و اے دکین ہمپلین ملک ہم بہ اوگانستان ءِ تہا ایشان توما دارنت، ایشان نفوذ دارنت۔ و گڑا پدا ما بلوچ کہ ہستنت، بہ ہر دوئین ملکانی تہا ما بار و شانک ہستنت۔ ہم بہ ایران ءِ تہا ہم مئے ملک بار و کپ انت، ہم بہ پاکستان ءِ تہا ہم مئے ملک بار و کپ انت۔ گڑا اے اوگانین حکومت، مروچین اوگانین حکومت اوگانستان ءِ بلوچانا انکسیں نقش عملی نہ دنت کہ اوگانستان ءِ مردم، اوگانستان ءِ بلوچ بتواننت کہ دود و ربیدگی این کارے مسترین کننت و وترا ظاہر بکننت۔ انچو سمبولیک ہمودا ہستنت، وتی گار و پریادا کننت بے وس، ولے کہ ایشانا ہچ حقے نہ دئینت۔ توارش کشکنن، گوشی توار گوشانش رسی، بلے دلانش نہ نندی۔ یعنی ہچ کارے عملی انجام نہ دئینت پہ بلوچان۔ نمائندہ وتی ادارہ، بلے نمائندہ سمبولیک نمائندہ، چونکہ ما گندن پاکستان تہا بلوچ باز بوتگ انت کہ آہانا بہ سنا ءِ تہا شتگ انت، مردمان راہ گپتگ انت، شتگ انت، مجلس سنا ءِ تہا شتگ انت، بلے عملاً ہچ خدمتے کارے کرتگ نہ کرتگ انت۔ خاص پہ ایشی بوتگ انت کہ اودا نشان دئینت کہ بلوچ نا حضور دارنت، چہ اوگانستان ءَ، چہ ایران ءَ و چہ پاکستان ءَ۔ مئے حالت انگت یکے شہ آدگرا بدتر انت۔ در اوگانستان ہم بلوچانا نہ واکی ہست و نہ رساکی ہستی۔ وتی گار، بلے انچو ہستی کہ وتی گار و فریادا کنن ما۔ پدا ہمے گپا کہ تو گوشگئے کہ بلوچ اے کنڈیشن، اے پوزیشن، اے حالت ءِ تہا انت کہ نہ واکی ہستی، نہ کہ رسانکی ءِ کہ دسترسی۔ بلے من اے جست گوستگیں، من یک مراگشے کرتگ، واجہ ستار پردلی ہم کرتگ، گوں انو تو گپا ات، منی ذہنا یاد اتک گوں کہ اگاں گڑا دگہ یک بلوچستان ءَ تو وت گوشگئے کہ بلوچ چو نزوریں یا کم آں، یا کہ سرکاری یا کہ چشیں واس و واکی نیست یا طاقتے نیست۔ ایشی ءَ چہ باوجود بلوچاں پدا افغانستان ءِ دستور ءِ تہا، کانسٹیٹیوشن ءِ تہا بلوچ ءَ را جدا قومے پیش کرتہ اور براہوئی ءَ را جدا قومے پیش کرتہ، یعنی بلوچ و براہوئی جدا دو زبان نہ ایں، اے باقاعدہ واضح ایں کہ بلوچ جدائیں قومے اور براہوئی جدائیں قومے۔ اے کار، اے سازش، اے پندل، اے کیا کرتہ ایش، ہمے؟ واجہ، اے ہبر ءِ بن مزنیں بلوچستان ءِ تہا سک انت۔ ایش، اے مزنیں گپے ہستی کہ پاکستانی حکومت و ایرانی حکومت ایشان نہ لوٹن کہ بلوچ گوں وتا تپاک بینت۔ اے بلوچ ءِ یکیں قوما ایشان لوٹن کہ گوں دو آدرسا معرفی کننت۔ و گڑا بہ اوگانستان ءِ پارلیمنٹ ءِ تہا ہم بازیں مردمے کہ ہستن کہ ہما کہ پاکستانی سیاہی ءِ چیرا ہستنت و ایشان چہ ہمے بلوچانی نزوری ءَ ایشان سرا منائینتگ انت کہ شما دو قوم ہست ات و ہما اول ءَ کہ اے مئے ملین سرود جوڑ بوتگ ات، ہما ملین سرود ءِ درگت ءَ ایشترا نادلگوشی بوتگ ات و مسلاتے نہ بوتگ و مزنان نہ بوتگ ات۔ انچو لہتیں مردماں جست و سوجے کرتگ انت، شما بلوچ چنکہ قوم ہست ات؟ آئی گوشت، ما دو زبان دارن، مئے دو زبان براہوئی و بلوچی انت، گڑا ایشان ہما دو قوم حساب کرتہ۔ در حالی کہ زانے کہ قوم بازیں زبان دارن، مثلاً اوگانستان تا یک اوگانستانے کہ ہستی، آئی تا بازیں زبان ہستن، گڑا آ ملی پیما یک اوگانستانے۔ مئے بلوچستان تا ہم کہ ما گوشن ما یک بلوچستان مزنین دارن، بلے بازیں زبان ہم ما دارن، ڈائلیکٹ دارن، گڑا ایش نہ بی کہ بلوچستان ما گوشن یک کثیر الملتی قومے۔ بلوچستان تہا ما دارن، بلوچی ءِ زبان دارن، براہوئی ءِ زبان دارن، سرائیکی ءِ زبان دارن، زبانانی واسطہ نہ، زبان اشی گالواراں یک زبان ہستن، بلے ایشر پدا ہمے سازش کہ پندل ءَ را پاکستان ءَ 70 سال ءَ تک کرت نہ کو، شروع ءَ چہ ہمے کوشش کنگ ءَ کہ بلوچ اور براہوئی ءَ تہ بہر بکنن۔ بلے ہمے کار ءَ را جندے بلوچانی دست ءَ، یعنی چو آسانی ءِ سر ءَ افغانستان اود کہ دست اش رستاں، آیانی گپ منگ بو، آیاں دگہ شریں کارے نہ کو، بلوچ ءَ را اور براہوئی ءَ را جدائیں قومے پیش کو۔ نوں ایشی حل چون بی، ایشرا مطلب چون پدا واپس قانونی؟ انون بلوچ زبان و براہوئی زبان ہر دوکین قوم بلوچانی بہ اے فیصلہ ءَ رستگ انت کہ اے ملین سرود اوگانستان ءَ پدا ایشان اصلاح کننت و ہما براہوئی و بلوچ ءَ یکے کننت، چیا کہ براہوئی بلوچ یک قومے انت، دو لہجہ و دو گوئش دارنت۔ بالکل، او، جوان۔ ایش یک غلط فہمی بوتہ، ایشی جست کرتگ انت بلوچستان ءِ مردم، اوگانستان ءِ بلوچستان ءِ تہ یا سرین بلوچستان ءِ مردم، کجام قوم مزنین ہستن؟ گوشی کہ گوشتہ بوتہ کہ اما دو زبان ءَ ہبر دئیں کہ براہوئی زبان انت و بلوچی زبان انت۔ گڑا ایشان ءَ ہما بوت کہ چکتہ و چمے سرا اشتگ انت و ہما پاکستانی پلان ءَ نا عملی کرتگ انت و ہمارا دو قوم ہمارا جتائیں ایشان مطرح کرتگ انت۔ اے یک دشمنی ءِ کارے بوتہ ای و بلوچ ہم ادنا دلگوش انت۔ زبان ہم کہ ہستن جہد کننت کہ اے ہبر اصلاح بیت و بلوچ زبان ہم کہ ہستن جہد کننت کہ اے ہبر اصلاح بیت، چیا کہ بلوچ و براہوئی یک قومے ہست۔ جی واجہ، من دگہ یک جستے ترا اش کناں کہ اگاں ما بچاراں چوش کہ ایران ءِ تہا بچاراں گجر یا فارسی بلوچی زبان ءَ را مطلب گار کنگ ءَ ایں، ورگ ءَ ایں، تو گوشت کرت کنے، گڑا بلوچستان ءِ تہا پاکستان ءِ اردو ءُ دگہ سرائیکی زبان ہر چیز ہستاں کہ ملتان ءِ تہا سرائیکی ایں، بلوچی ءَ را ورگ ءَ ایں، ادا اردو ایں۔ ہمے رنگ ءَ اگاں بچاراں کہ افغانستان ءِ تہا اوں افغانی زبان، بلوچی زبان ءَ را مطلب یک حدے تک آئی سر ءَ سوار ایں، تو گوشت کرت کنے کہ جاگہ ءَ را گتا۔ نوں افغانستان ءِ تہا یوتھانی نیمگ ءَ، ورناہانی نیمگ ءَ یا کہ لٹریری لبزانکی مردمانی نیمگ ءَ چوشیں پلاننگے یا منصوبہ ہستیں کہ آ باندات ءِ روچ ءَ وتی زبان ءِ رکینگ ءِ ہاترا چیزے بکناں یا سر ءُ پرے بوگ ءَ ایں؟ اولی کارے کہ بوتہ، من امروز ولایت ءَ ہمے بلوچ ورنا کار کننت کہ بلوچی اکادمی ءَ پرواک کننت۔ بلوچی اکادمی بہ نیمروز ولایت زرنج شہر ءَ بنگیج بوتہ و لوٹنت کہ ایشا وتی کتابجاہ کننت و شاید نہ وتی ہما حرکت ءَ بنا کننت کہ بلوچی ءِ ہما زبان و لبزانک ءِ سرا کار کننت۔ تو گندے واجہ کہ مئے ملک ءِ تہا جنگے بوتہ، اے 40 سالگیں جنگے بوتہ، مئے کماش مردم کہ بلوچی ءِ سرا کار کرتگ انت و یکیں شما ریڈیو اوگانستان ءِ بلوچی ءِ پروگرام ءَ کہ ہما اودا شنگ کرتگ انت، آ قدیمی مردم کہ بوتگ انت، رخشانی صاحب، ولی محمد رخشانی انون نہ انت، نہ انت۔ واجہ دکتر لالزاد کہ مئے یکے چہ ہما قدیمی کارانی، بلوچی کارانی کہ بازیں سال آل انڈیا ریڈیو ءَ بوتہ و بلوچی شنگ کرتہ، انون آئی دوریں شہ ملک ءَ و مزن کپتگ انت و پدا مئے اے نوکیں ورنا و نوباہند کہ بہ اوگانستان ءِ تہا ہست انت و انون فرصت و وقت و وعدہ بریبر بوتہ کہ باید زبان ءِ سرا کار کننت۔ اے کمین انچو نابلد ہستن گوں زبان ءَ، چیا کہ گیشتر چی یا ایران ءَ مزن بوتگ انت یا پاکستان ءَ مزن بوتگ انت و ایشانی ہما، حتی ایشان ہما بلوچی ءِ ہبر دئیگ ہم انگت سادگیں کارے نہ انت، آسانیں کارے نہ انت۔ بلوچ زبان است، وتی گسے تہ بلوچی ہبر دئیں، ولے اگر لوٹن کہ یک گشتانکے جاہ یک مچی تہ بدئیں، پہ آوان راحت تر انت، پشتو زبان پہ آوان آسان تر انت۔ ولے ہمے جہدے تہ ہست، وتی زبان ءَ نوشتاری کننت۔ روچتاکے داشتہ بین، ماتاکے داشتہ، ہمے جہدے تہ ہستن، ہمے تماس ءَ گوں من ہم دارنت کہ اما گوں وتا ہمگرنچ بین، نزدیک بین، ہمکار بین و بلوچی ءِ سرا کار کننت۔ و پدا مئے بلوچانی درد مشترکیں ہستی، بلوچی ءِ زبانے کہ ہستی، ما کمبوت مزنیں ہمیش انت کہ اما وتی آبانا انگت ثابت نہ کرتگ کہ کجام آبانا اما استفادہ کن، انگت مصلحتی ای کار دیما رو۔ انچو کہ مزنیں بلوچستان ءَ، مشرقی بلوچستان ءَ گیشتر کی ہما الفبا اردو ءِ اود ناحاکم انت۔ و بہ ایران ءِ تہا ہم گیشتر کی ہما الفبا گوشن آب فارسی حاکم ہستن۔ بہ اوگانستان ءِ بلوچستان ءِ تہا ہم ما گیشتر بازیں کلمات ءَ وتی آں وام گپتگ۔ مثلاً بازیں چو ڈیھ و ڈال کہ ما داریں، مئے ڈیھ و ڈال گوش مئے ڈیھ و ڈال ان، مزنیں بلوچستان ءَ ہم فرق کن۔ ما شما پشتو ءِ آبان استفادہ کنن۔ چہ ہما 40 سال دیما ما یک ہفتگ تاکے داشتگ انت کہ صوبہ سار بوتہ، ہم استفادہ دیما روت و امیدوار است کہ مشکل زورتہ بیت و بلوچ ہم یک بتوانن کہ بلوچی ءَ وتی ءَ پدا شنچو کنن کہ پہ مچان قابل زانت بیت۔ اگرچہ ہم جال بلوچستان، برز بلوچستان، مغربی، مشرقی بلوچستان انگت ہم ہمانکہ بیگانگ نہ بوتگ انت، چو دگہ قوم و کردان یا کہ کرد، بازیں کرد ہستن وتی زبان ءَ نہ زاننت، کرد ہستن کہ کردن گوت ترکی ءَ بر دئیں، کردن کہ گوت فارسی ءَ بر دئیں یا عربی ءَ بر دئیں، بلے ما خوشبختی ہمے نہ انت کہ مئے مچیں بلوچ، ہر جاگہ بلوچ کہ ہستن وتی لہجہ و گویش ءَ جتا دارن، بلے وتی ہبر ءَ انگت سرپد بین۔ و ای کہ اما چی یا ڈال یا ڈی، اما چی اردو زبان ءَ اما وتی کتاب ءِ تہا چاپ کن یا چی چی و ڈال و ڈی یا نون ءَ اما مثلاً ہما نون بے نقطہ ءَ کہ یک نیمگ گوشن نون سندھی یا یک نیمگ گوشن ہما نون مشمانی پشتو۔ پدا ہما چیز تی عرب مزنیں فرق نہ انت۔ لہتیں کمین حرف ہستنت، لہتیں کمین ہبر ہستنت کہ ایشانا اما توانن فہمن و توانن کہ بوانن وتی زبانا۔ امیدوار ہستن کہ مشکل ہم دورتہ بی۔ جی، انو پدا ایش کہ میڈیا ءِ دور ایں، سوشل میڈیا ءِ دور ایں، یک زمانگاں اے بوتگ کہ بلوچ ءِ جند ءَ را وتی میڈیا یا توار یا رسانک چشیں نہ بوتگ کہ یکے دومی ءَ گوں حالے سر بہ بیت و ایش بہ بیت۔ انی و میڈیا ءِ دور ایں، سوشل میڈیا ایں، یکے ہر کسی دسترس ایں رسانک۔ تو اے حالتانی تہا، فرض کن اے بلوچستان ءِ حالت اش کہ یک جنگے تہا یا کہ ایران ءِ بلوچستان ءِ یک آزادی ءِ جنگے چلگا ایں کہ ہر کے وتی ہستی ءِ کہ ایشان مارتا کہ ما وترا جدا بکناں، یکے وترا کلچر ءِ حوالہ جدا کنگا، یکے وترا گوشی ما آزاد ملکے لوٹاں، یکے گوشی ما دگہ حوالہ ءَ وترا ایز اے بلوچ ءَ را بلوچ بوگ و پیش دارگ ءَ فخرے کنگا ایں۔ افغانستان ءِ بلوچانی تہا ہما بلوچیت ءِ مارشت یا احساس کہ ما جدا بباں، چنکس حد ءَ تک زندگ ایں؟ آیا یک اے حد ءَ تک زندگ ایں کہ آ گوشن ما آزاد ملکے بباں، یا اے حد ءَ تک زندگ ایں کہ ما وتی کلچر ءَ جوڑ بکناں، یا اے حد ءَ تک زندگ ایں کہ ما وتی زبان ءَ گپ بکناں؟ جی واجہ، جوانیں جستے ہستی۔ منی عرض ایش انت کہ بہ اوگانستان تہ انگت ہما اوگانستان بلوچ بہ اوگانستان تہ مچ باروچانت ہستنت، یک جاہ نہ انت۔ بہ اوگانستان 34 ولایت تہ بلوچ ہستنت۔ یعنی ما اما یک مضبوطیں سرزمین سرا نہ انت۔ و آئی کہ بہ اوگانستان یک نیمگی کہ بہ نام سرین بلوچستان یات بیت کہ اودا زندگی کنن ہم، اما اودا گو پور و تور گو دگہ قومان ہستنت۔ بچار واجہ انچو شہ ہراتی نیمگا کہ شہ اوگانستان ہما شمال مغربی ءَ گوشین، ہما برز مغرب ءَ گوشین، شہ ہما ہراتی در ما کشا کہ گرے انچوش کہ تا بیت نیمروز و فرا و ہلمند و کندھار کہ اے تاریخی پیما اے ہما سرین بلوچستان انت، پیشتر بلوچ بوتگ انت و ہست انت و اکثریت ہست انت۔ جی، جی۔ دگہ قوم ہم ادنا ہست انت۔ ایش بے فکرے تا بوتگ انت کہ باید گوں اوگانستان ءَ ہوری و پہ تپاکی زندگی کن، چیا کہ ایش نہ لوٹن کہ وتا ظاہراً جتا کن، چیا کہ اے سرزمین اوگانستان ءَ نہ تھنا ہمے چار پنچ ولایت ءَ وتی ماتی و ملک ءَ زان، بلکہ کل اوگانستان قدیمی ترین قومے کہ اوگانستان تہ زندگی کرتہ و انگت ءَ حضور داری کنت، 34 ولایت تہ بلوچ اودا زندگ ہستن و گوں بازیں قومان اوگانستان تہان اودا ایش پہ ہوری و تپاکی زندگی ءَ کنت، آوانی زبانانا ہبر ءَ گوشنت، گوں آوان وصلت دارنت و گوں آوان جہدا شریدار ہستنت۔ انگت گوئے ہنونیں چارنت گندنت کہ بارے بلوچانی سہم بہ اوگانستان مرکزی حکومت ءَ چنچو انت۔ و اگر انچوش بیت کہ ہمے وضعیت، ہمے بدیں جاور ادامہ ودی کنت کہ اوگانستان تہ ملین حکومت گوشن ہستی، ولی ملین حکومت وقتی ہستی کہ آ وت وتی پادے سرا بی، بلے اوگانستان تہ ملین حکومت وجود نداری، چیا کہ انگت اوگانستان بیگانگانی پادانی سرا اوشتارینتہ بوتہ۔ و پدا اوگانستان سرا باز نفوذ سیاہگ گرانین ہمسایگین ملک دارنت۔ ایران سیاہگ داری، ایران حتی مئے حاکمانی سرا ایران اونا نفوذ داری، انچو کہ پاکستان نفوذ داری۔ گڑا ایش اوگانستان انگت مستقلیں ملکے نہ انت۔ اوگانستان چند زر تاریخی لوٹیت کہ بہ بلوچان رسیدگی کن، بلوچ کل تضادے کہ گوں بلوچان دارنت، چہ ایران گوں ایرانی بلوچستان و چہ پاکستان گوں پاکستانی بلوچستان داریت، گڑا آ ہم فشار کننت حکومت سرا کہ اوگانستان حکومت بلوچان ادا حق مدنت۔ چیا کہ اگہ بلوچ نہ اوگانستان تہ جان گرنت، بلوچ اوگانستان تہ نہ پورین حق حقوق داشتہ بنت، گڑا سرین بلوچستان بیت کلچری یا گوشیں کہ پایتخت کلتوری و دود ربیدگی بلوچانی بیت۔ گڑا آ ترسنت کہ ای بلوچستان تہ انچوشیں یک کارے پیش مبیت۔ مثلاً اوگانستان بلوچ آنکہ دستش دیما مبیت، مطبوعاتے، ٹی وی، ریڈیوے، مکتبے، کتابخانہ، کتابے، سیاستمدارے، پولیسے، ادارے، ملیٹری، نظامی چیزے، ای وت داشتگ مبینت کہ آنکہ پرواک مبینت، چیا کہ آ ترسنت کہ اگر سرین بلوچستان ہرچی گیشتر پرقدرت بیت، گڑا ای سرین بلوچستان یک پناہگاہے پہ آ دو بلوچستان دگر ء بیت۔ گڑا پہ ایشی کہ پہ آ دو بلوچستان دگر ء کہ ایرانی بلوچستان و پاکستانی بلوچستان پہ آہان سیاسی پناہگاہے مہ بیت، گڑا ایران و پاکستان ء دلگوشی نہ انت کہ بہ اوگانی بلوچستان ء نہ لوٹنت کہ آباد بیت، نہ لوٹنت کہ اوگانی بلوچستان ء مردم، سرین مردم بہ حکومت ء تہا شامل بینت و ہمائے کہ بہ راہ مردم ء رونت، بہ پارلمان ء تہا رونت، اوگانستان حکومت ء تہا، گڑا آہانا انچو سمبولک ء دارنت اش۔ آ ہمودا است جز و پز و داد و فریاد ء کننت۔ شریفیں مردم ہم، بزرگیں مردم ہم کہ گوں راہ ملت ء شتگ انت، ولے ایشاں تو گندے کہ داد و فریاد اش بہ جاہ نہ رسیت۔ ما گنداں چو من گوشیں کہ مئے مہربانیں گوار بانک فریدہ بلوچ ء تو گندے زبردستیں یک زانتکاریں مردمے، یک دلسوچیں مردمے، یا گوشیں کہ مثلاً مئے واجہ کار ء حاجی صاحب محمد نادر خان بلوچ ء تو گندے کہ چنکہ گار و فریاد کنت، یا مثلاً مئے دگہ براسے واجہ گل احمد خان نور ء تو گوشئے، ایش بہترین مردم بلوچستان ء مردم ہستن، اوگانستان ء بلوچستان ء مردم کہ گوں راہ ء شتگ انت یا شہ دگہ ولایت ء اودا شتگ انت، بلوچانی نمائندگ پارلمان ء تہ ہستن، ولی حکومت ایشانی گار و فریادان ء کشکینی۔ چوش انت کہ گوشے ء رسی بل دلے ء نندی، دلے ء نندی، بلے ایش انت کہ آ مستقل نہ انت، مستقل نہ انت، ایشانی فریادان جواب گوئی کرتگ ء نہ کن انت، چیا کہ مئے پارلمان ء کپی ایرانی، مئے حکومت او عذر لوٹی، مئے حکومت چو اشترے کہ دو مہار داری، یک مہار یک نیمگا کش کنت، یک مہار یک نیمگا کش کنت۔ گڑا ما نہ زانیں کہ وتی مئے ملی بار کجا سر بیت۔ گڑا اے تو گوشت کنے کہ بلوچ اودے چہ کجام کساس ء تک فوج ء تھا یا کہ بیوروکریسی ء تھا یا کہ سرکاری ادارہانی تھا ملازمت کنگا، چنچو درصد بلوچانی کرد و بہر است انت؟ بلوچ واجہ، ما اوگانستان ء مچین حکومت ء تچکی ء بلوچ وتی فوجیاں داشتگ انت، وتی سیاسی کارکنوکاں داشتگ انت، وتی ربیدگی کارکنوکاں ہم داشتگ انت۔ ولے ایش انت کہ انون بے پدگڈین وختان بلوچانا آنکسین میدانی نہ دینت۔ فوج ء تہا ہم کہ است انت، ما نظر بہ مئے جمعیت ء مئے ہما جنرال باز کم است انت، ہما بہ حساب ہما نوبتی کہ است ایشانی ہما، ایشانی رتبہ و ترتیب و درجہ بہ وقت ایش نہ رسیت، و ای انچو پیر بینت و کوناینت و ہمے رنگ زمانے کہ اے چی بینت، سکاوت بینت، شکارن کپنت۔ و بلوچانی، ما وتی پوجی ء دارن، ولی ما وتی پوجی ء گیشتر کی وتی کسترپادیں پوجی ء پہ جنگا دارن۔ تو بچار، گوں ہمے جمعیت کہ ما افغانستان تا دارن، ہمے گیشترین سرمچاری کہ جبہان تا ہستن، بلوچ ہستن۔ ولی مزنیں درجہ ہمے بلوچان نہ دے۔ جی واجہ، منتوار کہ شما آہتے مروچی مئے دیوان ء، مئے تران مراگش ء، مئے چاروک و اشکنوکاں سرپدی داتاں۔ شرفمنداں، شما اشکنگ ء ات، مرچی شما گوش دارگ ء ات، تو واجہ سماجی بلوچ کہ افغانستان ء بلوچانی بابت ء مرچی تران مراگش ء مئے چاروکاں شمارا سرپدی دو احوال دئیگ ء۔ مئے جہد ہمیش انت کہ ما دگہ سرحالے ء سرا واجہ ء را دگہ یک برے پدا بیاراں، بلے یک گپے مروچی ما ادا گوشاں کہ بلوچ درہاں جاگہاں کہ بہر و بانگ بوتہ، یک نزوری بلوچ ء اش بوتہ کہ آرا گوں وتا کمیونیکیشن یا رابطہ نہ بوتہ۔ افغانستان یا کہ ایران، اے دوریں جاگہاں اگاں ما مکران ء اور کوہ سلیمان ء بلوچاں بچاراں کہ ایشانی نہ چوشیں سور و سانگ ء سیادی، نہ کہ چوشیں ادبی، نہ کہ دگہ چوشیں نزدیکی ہست انت۔ بلوچ ہر جاگہ کہ نشتہ، اگاں وتی بلوچیت ء یا بلوچی قومی بستار ء منارینگ لوٹی، گڑا باید انت درہائیں بلوچ وتی یک سنٹرلائز، یک مرکزیتے جوڑ بکناں۔ گڑا ہما مرکزیت آئی بلوچیت ء جند بیت انت کہ یکے بلوچ ء را گوں دومی ء نزیک کرت کن۔ ایشی حوالہ ء چہ مردم ء چاگردی، مذہبی یا کہ بزنس ء یا کجام حوالہ ء رشتہ یا کہ ہمگرنچی ہوار بوت کرت کننت۔